دے ذکر اچ گزرے۔ ساݙے کولوں کتنا ٹائم ہے؟ اساں محفلیں اچ ٻہوں، گھنٹے گزر ونڄن، پتہ نہیں لڳدا۔ اساں دوستاں دے کٹھے گپ شپ اچ ٻہوں، ایویں وقت گزردے، پتہ ہی کائنی کہ ساݙا وقت گزریا کیویں ہے۔ جݙݨ واری آوے اللہ تے اللہ دے محبوب دے ذکر دی، ول ساݙے چہرے تے 14 وڄݨ پئے ویندن۔ ایں نہ کیتا کر، جݙاں اللہ تے اللہ دے محبوب دے ذکر اچ ٻہویں تے ٹھڈا تھی کے وی تھیا کر، خوش تھی کے ٻیٹھا کر۔ آکھیا کر، میری زندگی دا سب کولوں قیمتی لمحہ اوہو ہے جیڑھا اللہ تے اللہ دے محبوب دے ذکر اچ پیا گزردے۔ کل کو انسان اپݨے ہتھ ملیسی، آکھسی، هیهات هیهات لا أدري۔ فرشتے پچھݨا کریسن، کیڑھی چیز کولوں پریشان تھیا کھڑیں؟ کیوں اڄ ہتھ کھڑا ملیندیں؟ آکھسی، میکوں پتہ کائنا ہا جو اللہ تے اللہ دے محبوب دے ذکر اچ گزرݨ والے ٹائم دی قیمت کیا ہے۔ اڄ پتہ پیا لڳدے، اڄ میں اتھاں آ کے ݙیہدا پیاں جو جیڑھا میݙا وقت دوستیں دی کچاری اچ گزرے، اڄ میں هیهات توں کھڑا کریندا، ایہو وقت وی اللہ دے ذکر اچ میݙا گزر پووے۔ ایں وقت کوں وی میں اللہ دے ذکر اچ گزاراں ہا۔ میں اڄ افسوس توں کھڑا کریندا۔ سوہݨے نبی علیہ الصلوٰۃ والسلام دے غلامو، اللہ دا قرآن فرمیندے، وما خلقت الجن والانس الا لیعبدون۔ انتظامیہ کوں آکھݨ دی ضرورت نہ تھیوے، اڳوں تے آپے آٹومیٹک تھیندے ہو سارے دوست، جتنا محفل اچ ٻیٹھے ہو، آپے آٹومیٹک نال تھیندے ہو، قریب تھیندے ہو۔ اللہ دا قرآن فرمیندے، وما خلقت الجن والانس الا لیعبدون۔ میں انسان کوں اور جنات کوں میں پیدا ہی صرف اپݨی عبادت واسطے کیتے۔ لیکن انسان دی زندگی دا مقصد کیا ہے؟ انسان اپݨی زندگی دا مقصد صرف پیسہ سمجھے، بینک بیلنس سمجھے، کوٹھی بݨاوݨا سمجھے، پیسہ جمع کرݨ سمجھے، لیکن ہک طرف تیݙی سوچ ہے، ݙوجھے طرف اللہ اپݨی سوچ اپݨے